بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرینداں تمام دوست خیریت نال ہوسن، خیر و عافیت نال خوش باش ہوسن۔ اڄ دی ویڈیو دے وچ کجھ خاص ویڈیو نہیں، کجھ خاص مقصد نہیں۔ اڄ اساں تہاکوں ایویں سیر و تفریح وی کریندے ہیں، اپݨے علاقے دا تھوڑا جیہا وزٹ وی کرویندے ہیں۔ اڄ بارش دے بعد اساݙے علاقے دے وچ ہلکی پھلکی بارش تھئی ہے، بارش کجھ خاص نہیں تھئی۔ تے اساں نکھتے ہیں، موسم خوشگوار بݨیا کھڑے، ٹھڈی ٹھڈی ہوا وی چلدی کھڑی ہے۔ اساں آکھیے اڄ اساں کجھ ایویں سیر و تفریح وی کروں تے علاقے دا وزٹ وی کروں۔ جیں جاہ دے اتے ہݨ میں موجود ہاں، اے میݙے علاقہ اے، گھریں کولوں تھوڑا جیہا دور ہے۔ اساں آئے کھڑے ایویں، چلدے چلدے واک کریندے آئے ہیں تے اے جیڑھی جگہ ہے، ایکوں مٹھاوݨ ندی آہدن۔ ایں مٹھاوݨ ندی کوں دریائے صغریٰ وی آہدن۔ ایندی مین وجہ اے ہے کہ اینکوں دریائے صغریٰ کیوں آہدن، کیونکہ ایندا جیڑھا ایریا ہے تقریباً کافی وݙا ہے۔ ایندے ایریا دے وچ ایویں سمجھو ہک دریا وی سما سڳدے، جیں ویلے اے ندی واہندی پئی ہووے، جیں ویلے ایندا پاݨی آندا پیا ہووے۔ ہیں واسطے ایکوں دریائے صغریٰ آکھیا ویندے۔ ایندا جیڑھا ڈسٹینس ہے، ایں سائیڈ تے وی ایندے پہاڑ ہن تے ایندی پرلی سائیڈ تے وی پہاڑ ہن۔ اگر میݙا کیمرہ مین تہاکوں ݙکھا سڳے تے ایندی پرلی سائیڈ تے وی پہاڑ ہن۔ اے جیڑھا پہاڑاں the distance ہے، آپت وچ فاصلہ ہے، اے تقریباً 1 کلومیٹر تک ہے۔ ایں واسطے ایکوں اساں دریا وی آہدے ہیں، کیونکہ ایندا جیڑھا ایریا ہے، ایریا دے لحاظ نال۔ اوندے علاوہ ایں مٹھاوݨ ندی دے ایں سائیڈ دے اتے شہر چوٹی بالا ہے۔ شہر نہیں سے آکھ سڳدے، ہک قصبہ آکھ سڳدے ہیں، کیونکہ شہر دی آبادی کافی زیادہ ہوندی ہے۔ تے چوٹی بالا ہک قصبہ ہی ہے۔ اے قصبہ ساݙا چوٹی بالا ہے، اے ساݙا آبائی شہر وی ہے۔ آؤ تہاکوں ویڈیو دے وچ چلدے چلدے سیر و تفریح وی کرویندے ہیں، علاقے دا وزٹ وی کرویندے ہیں، مختلف چیزاں وی ݙکھیندے ہیں تے خوبصورت چھوٹے چھوٹے پہاڑی سلسلے وی ݙکھیندے ہیں۔ اتھاں خوبصورت ندی ہے، بالکل ریت جیڑھی ہے نا، بالکل ٹھڈی تھی چکی ہے، کیونکہ بارش دے بعد جیلے ریت ٹھڈی تھیندی ہے تے ول کیا ہی مزہ ہوندے ریت دے اتے چلݨ دا، کیونکہ گرمیاں دا موسم ہے، شدید گرمیاں ہن، گرمیاں دے وچ ریت ٻہوں تپی پئی ہوندی ہے۔ ہݨ جیڑھی ریت ہے بارش دے بعد بالکل خوبصورت ہے۔ اوندے علاوہ میرا کیمرہ مین اگر تہاکوں ݙکھا سڳے، اے ریت دا مزہ چاہیے نوجوان نے ݙیکھو۔ آؤ تہاکوں ویڈیو ساری ݙکھیندے چلدے ہیں۔ چلو بھئی کیمرہ مین ساݙے نال رہو یار۔ اچھا، میں اپݨے دوست شعیب بھائی کنے وی پچھساں کہ جئیں ویلے اتھاں علاقے دے وچ بارش وغیرہ تھیوے، تہاݙے کیا تاثرات ہوندن؟ ہک دل دے وچ انسان کوں آپ تاثرات، خیالات پیدا تھیندن۔ میں شعیب بھائی کنے وی تھوڑے جیہے سوال جواب وی کریساں کہ اڄ تہاݙا دل کیا آہدا کھڑے، کیویں خوشی محسوس تھیندی پئی ہے کہ بارش دے بعد کتنا خوبصورت موسم ہے؟ جی، اڄ خوبصورت موسم ہے، خوشی بہت تھیندی پئی ہے۔ ہک تاں بارش تھئی ہے، ولا زیادہ ٹھڈ ہے، زیادہ گرم کائنی ہݨ علاقہ۔ تے اساں ایویں سیر واسطے نکل آئے سے۔ موسم ٻہوں خوشگوار ہے۔ جی دوستو، جیویں شعیب بھائی ݙسے کہ موسم ٻہوں خوشگوار ہے، اساݙا دل ٻہوں خوش تھیندا پئے، کیونکہ ٹھڈی ٹھڈی ہوا جیلے چلدی پئی ہووے، خاص طور تے انہیں موسمیں دے وچ جئیں ویلے بارش نہ تھیندی پئی ہووے، ول گرمی شدید ہووے، گرمی شدید دے بعد جئیں ویلے بارش تھیندی ہے، ریت دے وچ، ریت جیلے ٹھڈی تھیندی ہے، جیلے نکلدے ہیں، کیا ہی مزہ ہوندے، جیڑھا خیالات نال بیان نہیں کیتا ونڄ سڳدا۔ اے ݙیکھو، میرے پچھوں وی تہاکوں نظر آندا پیا ہوسی۔ دوستو، میرے پچھوں تہاکوں اے پہاڑ نظر آندا پئے۔ اڄ اساں ایں پہاڑ دے اتے ایویں سدھا چڑھ کے تہاکوں ݙکھیندے ہیں۔ اے پہاڑ جیڑھا ہے نا، پہلے ندیاں چلدیاں ہن، جیلے تیز ندیاں چلدیاں ہن، ندیاں دی کٹاؤ دی وجہ کنے ہک دیوار دی شکل اختیار کر ڳئے۔ او تہاکوں نظر ہی آندا پیا ہوسی ویڈیو دے وچ، اے پوری دی پوری ہک دیوار ہے۔ میرا کیمرہ مین تہاکوں ݙکھا سڳے اگر، تاں آؤ تاں کیمرے دے وچ ہی ریکارڈ کر کے اے دیوار ݙکھیندے ہیں۔ اے نوجوان پہاڑیں دے نال اٹکیلیاں کریندے ہوئے، مستیاں کریندے ہوئے، پتھر اتے سٹیندے تے ولا پتھر واپس آندے۔ والے پہاڑ، ایندے تلوں ندیاں گزردیاں رہ ڳئن۔ اے کافی پراݨا پہاڑ ہے، مطلب ندیاں دے کٹاؤ دی وجہ کنے ایویں بݨدے، بݨدے، بݨدے اے ہک دیوار دی شکل اختیار کر ڳئے۔ اللہ اکبر۔ جی دوستو، اے ہے او پہاڑ جیڑھا تہاکوں تلوں کے ݙکھالے سے۔ اے اساں اتے چڑھ چکے ہیں پہاڑ دے۔ اے راستہ ہے، میرا کیمرہ مین ݙکھا یار راستہ۔ اساں ایں راستے کولوں مشکل دے نال چڑھے ہیں۔ ہاں، سائیڈ اساں ایں راستے تے ٻہندے ہیں۔ ایندے سائیڈ تے پرو قصبہ چوٹی بالا، جیڑھا بالکل مٹھاوݨ ندی دے کنارے اتے آباد ہے اور اے صدیاں کولوں آباد ہے۔ اساں جئیں ٹائم چھوٹے ہوندے ہاسے، ایں جا دے اتے آ کے ٻہوں شرارتاں وی کریندے ہاسے۔ ہݨ کافی عمر تھی چکی ہے، کافی ݙینہواراں بعد چکر لڳدے نے اتھاں۔ جئیں ٹائم چھوٹے ہوندے ہاسے، روز چکر لیندے ہاسے۔ پہاڑیں دے اتے ودے ہیں، تقریباً سورج پہاڑیں دے وچ چلیا ڳئے۔ موسم بالکل خوبصورت تھی چکے، ہر چیز خوبصورتی دا پیغام ݙیندی پئی ہے۔ اللہ تعالیٰ دی قدرت دا ہک منہ ٻولتا ثبوت ہن۔ اکثر لوگ میکوں سوال کیتی رہ ویندن، میݙی ویڈیوز دے وچ کمنٹ کریندن کہ یار توں ہر ٹائم توں پہاڑ ݙکھائی رہندیں، ایندے علاوہ کوئی شہر وی ݙکھا۔ دوستو، اے حقیقت ہے کہ میں اکثر ویڈیوز دے وچ چھوٹے چھوٹے پہاڑ ݙکھینداں، کیونکہ میݙا جیڑھا تعلق ہے پہاڑیں دے نال ہے۔ اور جئیں ٹائم میں کالج، سکول، یونیورسٹی پڑھدا ہامی، میں اکثر تہاکوں ݙسیا وی ہوسی کہ اتھوں دے جیڑھے سٹوڈنٹ ہن یا میݙے فرینڈ ہن، او میکوں پہاڑی آہدے ہن، یعنی کہ پہاڑی بلوچ۔ ہاں، میں پہاڑی بلوچ ہی ہاں، کیونکہ میکوں پہاڑیں نال محبت ہے اور اے رہ ویسی۔ اے محبت کم تھیوݨ والی نہیں۔ ہر بندے دی اپݨی اپݨی سوچ ہے، جو جتنا سوچے۔